بمهنيات تيك 14 حدار زقصل كان صريت زوا ماكل نبرتي ابالات زباو سراويتن تمهارون ساتفو وفرات صريتن مخسكوا ساغرابن زتعالله وفراو سراح ب10 شوعة حدار اب نؤسان زوباتات كتما من دفرات خايدم اب ممحدار زوا ماكل حلافي كفل ممحدار فاينانسن اتو برهان نغاش نيرينا بزهابو حبريتا اتمم ممحدار زوا ماكل زعمم زلو وفرات صريت بمسرتتي 10 حدار عامت مصه كم معالت صريت كسرحلا قدمي كلت عامت زصدق وساني كايد كم زلو بمتقاس حزب مزلو لمد صريت رعيمو بعتب يسرحلو كم زلو ابريهم ابنايلو معامت وفرات صريت 13 نؤسان زوباتات اب كلته تخفيلن مالت 8 نؤسان زوباتات علت 10 شوعة حدار اتن استرفا 5 نؤسان زوباتات دما 14 حدار ككايدا مدب كم زوص ازحبره اتو برهانه كوبانياتات هنصا سغن اسبيكو بدهون دبوينن بزغبرኦ ناي ماشينرن عبيت مخاينن دغف اتو وفرات صريت عوت كم زخون صنع امنته غليصوم كوفارو نبرتن الزوبا غزاباندا من اسي يوسف هابتينن ويزرو حليمه حسنن ذهب وريتو صريت العلتي نعينها صبق بمرأي زهبو عقبت اب محلاو طعناون لعلا بركتو سلازلو بقصالي كم زسرحلو طب متقاس كم بهلتا اتاتيو بزلعالك سرحلو ازخاخيرم بمنستر طعنان كالوت مشارختن زوهاب غسغواسات نافلطوم كم زبرخو زحبرو ممهر ترحاس هابتو من تمهراي مرهاو يمانن بوغونم زرق زلو لعل ستافيه وصيت نقحات كم زخونه اغنزيبام إذا خمزيلن كلهم من اسيات من محدار كواب بيت مخا نؤزبات صصرات بزوسدو تبغسو كاب نبرتناي تخبابي لعلي 6 شحنا افا بمئكاب بدوزر تحجزهم نتشكركرتي اصقام خوين تصنحي ني حامد صرغا صقينم من اسيات دسبل مسغنان الياس تسفا غرغشن يرينا بزهابو حبريتا تناي حامد صرغا بخلته غونو ببلس استشفنه بمنبارو حمومات يخونو نفس صورات ناب هوسبيتال نمملاس كوني صتان صريتن ناي تخبابي امو حاس كشجر مصنحو بمغلا بزوسدو تبغسو صفيفون تعرين كريو كلو عقبت كم سمع مانصيرم كاب نبرت ويزر الجمعه ابراهان جوميترا ايو بينن بوغنم تمتعراي تغير لزل صرغيا ابرئستن منقساس تشكركرت يخون اغار كفطرت صنح صقمات ماكب غحاف بمخان ابطعنا التاو صعبين كم زنبره بمبرح وتم من اسياتن نزوسدو سناي تبغسون كل تقماطي كسعبو تلابيم تتصقين زلني حامد صرغيا نبيت مخا عد سغدو فيلاجو سبيس كلتشحن حدن زرخ بيوم اب غرابته هاغرات كقلاقل جمير زلو نقلعو اتقيعو ملمستي محور زسعب حمام بوليون مكلخال كاب 10 حساب 14 حدار اب ملا زوبا سميناو قيح بحري وفر خطابت ككايديوم بزعبا تغبار نايت السلاسل مدب كتابه نمميات ابستقانعي محدرتن حلفت تكالات طعنان نؤسان زوباتا ساتفو زلو عودزتي اب جنفر منستر طعنا تزوبا حلافي مسرتاو كنكن طعنا اتو سولومن خليفه ابز اسمع قال نؤسان زوباتات قرورا ادوبحا قلعالون دهلاكن مس غرابته هاغرات سلازداوبان اتخبابي كابن نابن لعل منقساس حزب سلازرايلون نطنقا عند حنتن لعلا تكره واهيبو قصال مكتتال سالا استغبرلو زاغيت زخونه زسكفتر يو كم زيله بمبرح نزياده وحسنتن ادمعنت نايت مدبن تساتافنت حزبن من محداراتن ابزناي كتابت مدب كبكبل ازهاخيرم حلافي جنفر منستر طعنا زوبا سمينا قيح بحري دكتور يوحنس تخست بغيدو تريو حمام بوليو اب ايرترا ملو بملو زطف بوه تساتافنت منستر طعنان كلهم اكلاتن منبارو بمذكر ابز توطين زل مدب نرحو كبابيتات قدامنت تواهيبو كسرح سلازخونه من محداراتن سمويا طعنان بوهدت كسرح تلابيوم تساتفتو بوغونم حمام بوليو ازي حدغنيا بمخانو توطين زل مدب كتابت نربحا بروه مصادقوم سلازخونه نمعواتو تصقاتاتهم بموهاد كنطف مخانه مانصيرم حمام بوليو نمكلخال نمطفان اقدي مستخايده مدبات كتابتن وصيتن مرعيا نايت طعنا زيغاتاتن موحاس زكايد زلو وهد صعري كم زخونه زغلصه وانا دايركتور كفلي محبراوي اغلغلوت زوبا سميناو قيح بحري اتو تسفاي تخلي دلونت من محدار زوبا نمعوات نايت مدب رغاغيصم لوم عامت اب زوبا سميناو قيح بحري زكايد مدب كتابت صره بوليو قداماي زوريا كاب 10 حساب 14 حدار كلاي زوريا دما كاب 25 حساب 29 تحساس مخانو كاب جنفر منستر طعنا تزوبا استرخ بحبركيتا يملكت
ሚኒስትሪ ጥዕና ኣብ ህዝቢ መሰረታዊ ንቕሓት ሰሪፁ ሞታደን ህፃነን ንምንካይ ከካይዶ ፀንሐ ንጥፈታት ብኣብነት ዝጥቀስ ውፅኢት ተረኺብዎ እዩ ኣብ ዞባ ማእከል ዝተኣታቶ ዘሎ ኮምሰረቱ ውሁድ ኣተኣላልያ ሕሙማት ህፃናት ድማ ነዚ ዘደንፊዑ ጋዜጠኛ ዮናታን ዕብዮ ንዘዳለወ ፀብጻብ ኣርሴማ ኣስመሮም ከተቕርበያ ካይብ ዘካይዶ ዘሎን ፈሳድ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ኮምሰረቱ ውሁድ ኣተኣላልያ ሕሙማት ህፃናት ንምትእትታው ግብራዊ ስጉምቲ ይወስድ ከም ዘሎ ብ15 ሕዳር ንወከልቲ ጥዕና ዓዲ ኣመሓደርትን ንኡሳን ዞባታት በሪኽ ሰረጀቓ ጋላ ንፍሕን ከምኡውን ንመሻርክትን ወከልቲ ሃገራውያን ማሕበራትን ኣብ ዝተዋህበ ኣስተምህሮ ተገሊፆም ሓላፊት ጨንፈር ዶክተር ተስፋይ ሰሎሞን ኣብ ዝስምዑ ቃል ከም ዝሰርቱ ንጥፈታት ጥዕና ንኤርትራ ምዕዋት 6 ሚልዮን ብኣብነት ካብ ዘጥቀሳው ከም ዝኾነ ብምሕባር እዚ ድማ ውፅኢት ልዑል ተሳትፎ ህዝብን ተራ መሻርክትን ምዃኑ ኣመልኪቶም ዕላማ ዝተዋሃደ ኮምሰረቱ ኣተኣላልያ ሕሙማት ህፃናት በቀረባ ኣገልግሎት ጥዕና ከም ዝረኽቡ ብምግባር ተርእዮ ሕማማትን ሞትን ንምክልኻልን ንምግታእን ምዃኑ ብምሕባር ድማ ኩሎም ተሳተፍቲ ናይቲ መደብ ኣብ ከከባቢኦም ንምዕዋቱ ብተወፋይነት ክሰርሑ ተላብዮም ውሁድ ኮምሰረቱ ኣተኣላልያ ሕሙማት ህፃናት ኣብ ሃገርና ካብ 2001 ጀሚሩ ክስራሓሉ ምጽንሑ ዝገለጸት ሓላፊት ጥዕና ስድራ ቤት ሲስተር ድሃብ ሰለሞን እቲ መደብ ኣብ ዝተፈላለያ ዞባታት ሃገርና ተኣታትዩ ውፅኢቱ ኣድማዕ ኮይኑ ስለ ዝተረኽበ ኣብ ዞባ ማእከል ይተኣታቶ ከም ዘሎ ጠቒሳ እዚ መደብ እዚ ብልዑል ተሳትፎ ወከልቲ ጥዕና ዓዲ መሻርክትን ህዝብን ከም ዝዕወት ጽኑዕ እምነታ ገሊጻ ተወካሊ ሚኒስትሪ ጥዕና ኣቶ ስብሃቱ በየነ ብግዲው እቲ መደብ ህፃናት ብሓደ ዓይነት ሕማም ናብ ትካል ጥዕና ምስ መፁ ተወሳኺ ምርመራታት ንኽግበረሎም ባይታ ዘጣጥሕ ብምዃኑ ኣገዳስነቱ ልዑል ከም ዝኾነ ኣርድዮም ካብ ተሳተፍቲ ሓላፊ ትካል ጥዕና ሰረጀቓ ዝተኸለ ሓድሽ ነርስ ክሊኒክ ክትመውሊዕ ግደይ ዘርኦምን ሓላፊት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ንኡስ ዞባ ጋላ ንፍሒ ወይዘሮ ኣብርህት ሃብተን እቲ ኣስተምህሮ ኣገዳስነቱ ልዑል ብምዃኑ ኣብ ባይታ ውፅኢት ንኽርከቦ ኣበርቲዖም ከም ዝፅዕሩ ብምሕባር ሚኒስትሪ ጥዕና ከምዚ ንዝበለ መደባት ብቐጻሊ ክሰርሓሉ ተላብዮም ኣብ ውሽጢ ሕክምና ጥራሕ ተሓፂሩ ዝነበረ ብኮም ሰረቱ ኩሉ ሕብረተሰብ ፈሊጡ ነዚ ኣገባብ ዝፈሊጡ ተማሂሩ ንኽሰርሓሉ ናትና ዓብይ ግደ ነቲ በዓል ሞያ ጥዕና ዓብይ ግደ ከም ዘለዎ በዚ ኣጋጣሚ እዚ ክገልጽ ይፈቱ መጀመርያ ተኣፍልጦ ናይቲ ህዝቢ ይዓቢ እንደገና እቲ ህዝቢ እውን በቀረባ ኣፍቲ ምስኡ ዘሎ ሰብ በቀረባ ክሕከም ይኽእል እቲ ሕማም ኣብቲ ካልእ ክበፅሕ ዝግብኦ እውን በቀረባ ተሓኪሙ ውፅኢታዊ ኮይኑ ትቆልዓውን ኣብ ዝኾነ ክስታይ ኣይገብርን እዩ በቀረባ ዝግበር እንደገና ከዓ ነተቆልዓها ግቡእ ክስታይ ይግብሮ ፍወሳ ግብረሎ ማለት እዩ ዝያዳ ሕብረተሰብ እንዲ ዘገድሰና መጻእ ወለደና እንድሕር ከነውሕስ ኮይናስ ኣብቲ ባይታ ከነጣጣሕሉ ክንክእል ኣለና ሕጂ ነዚኣ እንድሕር ኣብ ባይታ ብጣዕሚ ኣነ ክሰርሓላ እየ ዝብል እምነት እዩ ዘለን ጨንፈር ሚኒስትሪ ሕርሻን ዞባ መንደፈራ ኣብ ዓመት 2013 ጽላት ሕርሻን ምድንፋዕ ብመንግስቲ ህዝብን ውልቀ ሓረስቶትን ዝተፈላለዩ ዓቐን ዘለዎን 6 ራህያታት ከም እተሃንፃ ኣብቲ ንኡስ ዞባ ክኢላ ልምዓት መስኖ ኢንጂነር ፋሲል ክፍላይ ሓቢሮም እቲ ጨንፈር ኣብ ዘካየዶ ገምጋም ስራሕ ኢንጂነር ፋሲል ኣብቲ ንኡስ ዞባ ኣብ ልምዓት ጀራዲን ጽቡቕ ገስጋስ ንዘርኣዩ 29 ኣብነታውያን ሓረስቶት ንንጥፈታቶም ዘደንፍዕ ንጸግቲ ማይ ከም ዝዓደለን ድሮቶም ሓረስቶት ጽቡቕ ምህርቲ ይረኽቡ ከም ዘለውን ኣብሪሆም كيلا مكعب حامدن ماين آتو مكونن في السهاية أبزعرب تصب دما حزبن تمهارون مسابلات حزبا وسراويت بموهاد أدمع حرشاو نتفتات ما أتوت كم زكايدو كم وتسيتو حيالو خطرتات زالاتات بأمن حامدن كم سرحن رهياتات كم زهانوت انقليتهم حلافيج أنفر منيستر حرشا أبنو زوا من دفراء آتو إياسو أسفاو بوغنو وحسنت مقبن من رقاقات السرحة لزلو مدبات المعات يتنحلي زي بهالو عمام مخانو بمتكاس أبتنو الزباه وحسنت أكل أحملتن فرتاتن كمون نتفتات مقرب نمعبين هبت انسسا نمسسانن حيال سراح كم التسلاسل رديوم محضر نزوا من دفراء آتو أبراهام حاقوس أبزهابك قال اتقامقام نزنبر دخاماتن باللجاتاتن بمللاي نغطس علي أبرتعوم نخصر حوز حقز من بارو تعيسو نمتعي كتقبور زوت أو نمدبات المعوات وهود سراح ككايد مهانو أبريهم أهجرام معت شكوريا حمام شكور بأفلت أنا نمكت تاب تحت الزبلتيمة بدرجة هاجر بعشرة 4 حدار راب كتما من دفرات زكيرام أبتحالف تستفلاليات كالات من قسطن تمهارون استرخ بالمدب أبو منبر هاجر ومحبر الشكوريا إرترا دكتور قويتو مبرهات وأبزس معك قال علامة نايز عامت تذكر معت شكوريا نأجباب مكل خالن مكوت تسارن حمام شكورن كجبر زلو كنكنن أب حبرة سبن مسرات مخانو بمتكاس من قسطين حمومات شكور بنات أزهو ومدهانيت أبزيك
ዕዳጋታቱን ዘለዎ ሓልዮት ዘነጽር ከም ዝኾነ ገሊጾም ኣብ ሚኒስትሪ ጥዕና ዋና ዳይሬክተር ሕክምናዊ ኣገልግሎት አቶ ብርሃነ ገብረትንሳኤ ብወገኑ ኣብ ምንካይ መጠን ሞት ህጻናትን ኣዴታትን ምቁጽጻር ሕማም ዓሶን HIV ኤድስን ተመዝጊቡ ዘሎ ዓወት ውጽኢት ናይቲ መንግስቲ ኤርትራ ጥዕናዊ ኣገልግሎት ብምስፋሕ ከካይዶ ጸንሒ ጻዕሪ ከም ዝኾነ ብምሕባር ዜጋታት ካብ ሕማም ሽኮርን ሳዕቤናትን ንምክልኻል ኣብ መጋግቦኦም ጥንቃቐታት ክገብሩን ኣካላዊ ምንቅስቓስ ከዘውትሩን ተላብዮም ማሕደር ዞባ ደቡብ አቶ ኤፍሬም ገብረ ክርስቶስ ድማ ሚኒስትሪ ጥዕና ኣፍልጦ ህዝቢ ኣብ ጠንቅን ሳዕቤንን ሕማም ሽኮር ንምዕባይ ጀሚርዎ ዘሎ ጎስጓሳትን ኣስተምህሮታትን ኣገዳስነቱ ርዱእ ስለ ዝኾነ ብዝሓየለ ክቕጽሎ ኣተሓሳሲቦም ኣብ ዞባ ዓንሰባ ንኡስ ዞባ ኣስማጥ እትርከብ ሓዳሪት ቤት ትምህርቲ ብኩሉ መዳዩ ምዕቡልን ስልጡንን ወለዶ ንምኾስኳስ ብደረጃ ሃገር ኣብ ዝካየድ ዘሎ ስራሕ ዝምስገን ተራ ትጻወት ከም ዘላ እዩ ዝግለጽ ጎኒ ጎኒ እዚ ድማ ተምሃሮኣ ምስ ዘሎ ምዕባለ ቴክኖሎጂ እናተጓዓዙ ዝተማለየ ኣገልግሎት ንኽረኽቡን ዘድሊ መሳለጥያታት ንኽዋደደሎምን ድማ ጻዓርታት ተካይዳላ ወኪል ኤሪና ብርሃነ ፀሃየ ንዘዳለወ ጸብጻብ ሻም ተወልደ ከቕርበዩ ደረጃን ብቕዓትን ሓዳሪት ቤት ትምህርቲ ኣስማጥ ክብ ንምባል ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ ኣቶ ተስፋ ሚካኤል ገደ ገሊጹ ምስ ኣመሓደርቲ ንኡሳን ዞባታት ኣመሓደርቲ ከባብን ኮሚቴ ወለድን ንኡሳን ዞባታት ኣስማጥ ከርከበት ሓልሓልን ሰልዓን ኣብ ዝገበሮ ርክብ ኣቶ ተስፋ ሚካኤል እታ ቤት ትምህርቲ ኣብ ዝሓለፈ 6 ዓመታት ኩሉ መድያዊ ምምሕያሽ እናርኣየት ክትመጽእ ምጽናሓ ጠቒሱ ብፍላይ ድማ ኣብ ተሳታፍነት ተምሃሮ ብሓፈሻ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ዝምስገን ምዕባለ ከም እተመዝገበ ሓቢሩ ብሃገራውነት ዝተኾስኮሰን ፍልጠት ዝዓጠቕን ዜጋ ምፍራይ ኣብ ዝሰላሰሉ ልምዓታዊ መደባት ልዑል ኣበርክቶ ከም ዘለዎ ብምእማን ድማ ንብቕዓት ናይታ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ንምብራኽ መደብ ወፂኡ ይትግበር ከም ዘሎ ብምግላጽ ኣብ ቀረባ እዋን ተጀሚሩ ዘይተዛዘመ ቤት ፈተነ ማለት ላቦራቶሪ ንኽዛዘም ከምኡውን ቤት ንባብን ኣድላይ ናውቲ ትምህርቲ ንኽዋደደላ ህዝቢ ኣበርክትኡ ክሕይል ኣዘኻኺሩ ርእሰ መምህር ኣሕዳሪት ቤት ትምህርቲ ኣስማጥ አቶ ተስፋ ሚካኤል ገደ ኣብ መወዳእታ እታ ቤት ትምህርቲ ካብ ንኡሳን ዞባታት ኣስማጥ ከርከበትን ሰልዓን ዝመጹ ተምሃሮ ተቐቢላ ከም እተምህር ጠቒሱ ኣብ ንኡሳን ዞባታት ከርከበትን ሰልዓን ዝርአ ዘሎ ምቁራጽ ተምሃሮ ንምእራም ተራ ኣመሓደርቲ ንኡሳን ዞባታትን ከባቢታትን ኣገዳሲ ብምዃኑ ኣበርቲዖም ክሰርሑ ጸዊዑ ተሳተፍቲ ብወገኖም ካብኦም ዝሕተት ከማልኡ ቁርባት ምዃኖም ብምርጋጽ ዝርአ ምቁራጽ ተምሃሮ ኣተኩሮ ክግበረሉ ዝብሉን ካልኦትን ርእይቶታት ኣቕሪቦም ኣሕዳሪት ቤት ትምህርቲ ኣስማጥ ኣብ ግዜ ብረታዊ ቃልሲ ካብ ዝተኸፍተ ኣብያተ ትምህርቲ ኮይና ናይ ማእከላይን ካልኣይን ደረጃ ትምህርቲ ኣገልግሎት ትህብ